جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نویں ویڈیو کنی آیا فیر تساں نی خدمت وچ حاضر ہے۔ امید کرساں ہمارے دیکھنے والے سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے تساں اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ تکی رہے ہو۔ تے تساں جس طریقے نال ماڑے نال تکنے ہو پے بھائی عنایت صاحب کی، ماشاءاللہ انہاں اتھے چھترو بازار وچ اے دانے بھنے، می تے نہیں سی پتہ او پاپ کارن جے بنانے۔ تے ماشاءاللہ اے بڑا سوہنا کم کرنے۔ تے اے بڑے محنتی آدمی ہن۔ تے میں خود محنت کرنے والے لوکاں کی بہت زیادہ پسند کرنا آں۔ تے ماشاءاللہ میں نے تکیا کہ بڑے محنتی ہے، کوئی کم جڑا بھی ہے جتھے اپنی طرفوں جتنا ہوئی سکنا ہے کرنے، اپنے پیٹ نی خاطر جتنا انہاں کولوں محنت ہوئی سکنی محنت کرنے، ماشاءاللہ بڑے محنتی انسان ہے۔ تے انہاں نے ایک دن بچے اتھے سے، میں ایک ویڈیو تساں نال اگے شیئر کیتی وی سی۔ اج ساڑے کول بھائی عنایت صاحب خود موجود ہے۔ اج کچھ گلاں انہاں کولوں پچھساں کہ اس تو علاوہ ہور کیڑا کیڑا کم کرنے یا باقی کم کرنے سے او انہاں کول ہے یا او کم چھوڑی دتا نے۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بھائی عنایت، کیا حال ہے؟ تساں ٹھیک ہو؟ جی شکر الحمدللہ اس ذات پاک دا۔ اچھا، سب تو پہلا سا سوال یہ ہے کہ تساں نے ذہن وچ آئیڈیا کس طرح آیا سی اس چیز نا کہ یہ چیز اتھے ہے؟ میں اس تو پہلے ارنال وچ کم کرنا سا، پھر میں کم چھوڑی دتا سی۔ یہی؟ جی ہاں، یہ کم کرنا سا ارنال وچ۔ اچھا، اس کی تساں اپنی زبان وچ کیا آخنے آ؟ پاپ کارن دانے۔ جی؟ دانے۔ دانے جی، بالکل جی۔ اے تکو جی دانے بھنے پے۔ تے باقی یہ آ کہ تساں یہ کتنا ٹائم ہویا یہ کم اتھے شروع کیتیا وا؟ یہ تقریباً کوئی 3-4 مہینے ہونے، 3 مہینے۔ صحیح۔ تے باقی اساں دسو کہ عوام نی طرفوں تعاون کتنا ہے تساں نال؟ عوام کی طرفوں نا تعاون ٹھیک ہو رہا انشاءاللہ۔ صحیح۔ تے ویسے پچھنا مناسب نہیں، لیکن اگر تساں دسی چھوڑو کہ کتنی اک تساں نی تقریباً الحمدللہ دیہاڑی ہوئی جانی؟ یار، 700 روپیے ہوئی جانی، 600 تو 700 روپیے۔ بھائی بچت 600-700 روپیہ ہوئی جانی۔ تے اس تو پہلے تساں کیڑا کم کرنے سو؟ کباڑ خانہ ساڑا۔ او تساں ہن وی کرنے ہو پے یا او چھوڑی دتا نے؟ او کرنے پے۔ اچھا اچھا، او کم وی کرنے ہو تے نال اے وی۔ میں کہ ناظرین سے دسیا کہ اسے وجہ تو میں انہاں کی پسند کرنا ہے کہ ماشاءاللہ اے جتنا انہاں کول ہوئی سکنا اپنی طرفوں محنت کرنے، کم کرنے۔ محنتی انسان نی عزت وی ہے، اساں خود وی انہاں نی بڑی عزت کرنے آں، رسپیکٹ کرنے آں۔ ماشاءاللہ کم وچ کہہ دسنے ہو کہ کوئی بندے کی شرمانا نہیں چاہیے، کوئی بھی کم ہے وہ کرنا چاہیے۔ جی ہاں، بالکل محنت کرنی چاہیے بچیاں واسطے۔ صحیح۔ اس محنت وچ اللہ پاک بھی خوش ہونا، دوست بھی خوش ہونے نا، ہر بندہ اس چیز پر بہت خوش ہونا۔ بالکل۔ دوئے نی جیب مارنے تو بہتر ہے نا کہ بندہ محنت کرے۔ جی جی۔ وہ زیادہ بہتر ہے۔ بالکل بالکل، وہ چنگی اچھی چیز ہونی۔ جی جی۔ اچھی سوچ ہونی۔ جے چوریاں ڈکیتیاں کرسو، جی جی۔ بدنامی ہوسی، اپنی بھی ہوسی، جی۔ دوستاں دی بھی ہوسی، رشتہ داراں دی بھی ہوسی۔ بالکل۔ تے بندہ منہ نہیں کوئی لان لگا۔ محنت کرسو، ہر بندہ چاہنا ہوسی۔ جی جی، محنت وچ عظمت ہے نا۔ جی۔ تے جی ناظرین، تے ماشاءاللہ اساں بڑیاں سوہنیاں گلاں انہاں بھائی عنایت صاحب نال کیتیاں۔ میں انہاں تھوڑا جہا ٹھیک ہے نی ویڈیو بنائی، تساں دسنا ہے کہ کس طرح طریقے نال کم کرنے، تساں دسنا۔ دسو نا کس طریقے نال اے مشین کس طرح بنانے ہو لا، سارے ناظرین ذرا دسو نا اے۔ خاص کر سارے یو کے نے رہنے والے جڑے دوست بھیناں بھرا اتھے نے تے تکنے رہے تساں کی، انہاں تھوڑا جہا دسو نا کس طرح اے بنانے ہو۔ اساں اس نے وچ پہلے پانے آں گھیو، گھیو تو بعد نمک، نمک تو بعد پھر دانے پانے آں۔ اچھا۔ جی ہاں۔ تے کتنی اک دیر لگی جانی بننے جی؟ تقریباً کوئی 5-10 منٹ لگی جانے۔ اے ایک پورا کی 5-10 منٹ لگی جانے؟ جی ہاں، جتنے گرم ہوئی جانے 3 منٹ لانے۔ اچھا، اس تو بعد پھر 3 منٹاں وچ بنی جانا۔ بعد تیار ہوئی جانے۔ صحیح۔ تے کتنے کتنے لا پیکٹ بنائی تے دینے ہو؟ اے 50 روپے دا وی، 100 روپے دا وی، اس وچ پیکٹ 10 روپے دا، 20 روپے دا وی۔ ہاں، جتنے والا کوئی گھننا چاہے اتنے والا تساں۔ جتنے دا کوئی ڈیمانڈ کرنا، اسی پوری صحیح۔ کرنی۔ اچھا، یہ ایک اور چیز ہے کہ یہ کوئی سپیشل دانے ہونے کہ کوئی بھی مک ہے چلی جانی؟ نہ، یہ سپیشل چیز ہونی، اس کی کیا ہے چیز ہے؟ اچھا اچھا۔ سپیشل چیز ہے، پکوان مک آخنے۔ اچھا، یہ پکوان ہے۔ تے عام جڑی مک ہے، وہ نہیں چلی سکنی؟ نہیں چلنی، اس نے روڑ زیادہ بننے نے، نقصان کرنے۔ پر اس نے پھل گھٹ بننے تے ہاں، پھل گھٹ بننے نے۔ تے وہ زیادہ وہ سخت ہوئی جانے۔ جی ہاں، اس نے جڑا روڑ بھی ہوسی بہت نرم جہا ہونا، سخت جہا نہیں ہونا، نرم ہونا۔ تے ظاہری گل ہے، دانے مہنگے بھی تے لبنے ہوسن۔ جی ہاں، جی ہاں، یہ تقریباً کوئی اس ٹائم 12,000 روپیہ من ملنا۔ اچھا، 12,000 روپیہ من؟ من، 20 کلو دا تروڑا جڑا، وہ 6,500 روپے دا۔ 6,500۔ جی ہاں۔ من گھنسو تو پھر 12,000 روپے دا، 20 کلو گھنسو تو زیادہ پیسے لگنے۔ صحیح۔ چلو جی، اساں دعا کرنے آں اللہ تعالیٰ تساں نے کاروبار وچ مزید برکتاں عطا فرمان۔ باقی آ تکو جی ناظرین، انہاں کوئی پھل بنائے ہوئے بھی ہے۔ تے کچھ اے جڑی چیز ہے، اس نے وچ بنانے پھل، دسنے کہ 10 منٹ اس کی گرم ہونے لگنے، اس تو بعد دسنے کہ 3 منٹاں وچ اے تیار ہوئی جانے۔ باقی اے لون انہاں رکھیا ہوا، لون وی نال بانے اس نے وچ۔ تے اے مشین ہے انہاں نی۔ تے باقی اے دانے نے تقریباً ہن کو ختم ہوئے ہوئے نے یا تے آنے اتنے تھوڑے ہوئے یا؟ ہاں، 20 کلو دا تروڑا نال او پے نے۔ اچھا، کچھ اے تے کچھ اے نال۔ اچھا، اے آلا تروڑا ہے جس نے تروڑے وچ وی کوئی دانے پے ہوئے۔ ٹھیک، ٹھیک، زبردست ہوئی گیا۔ اچھا، اس تو بعد اے کوئی اے جڑا چیزاں دسنیاں پیاں، اے بیچنے تے رکھیاں ہونے۔ جی، جی۔ اے کس طرح پیکٹ ہے؟ چیزاں تھوڑی تھوڑی رکھی، اپنا بھائی گزارا چلایا۔ اچھا، اے پیکٹ کس طرح آ؟ اے 10 روپے دا۔ اگوں ہن اتنی گنجائش نہیں ہونی جے اساں کوئی زیادہ مال اس پائیے۔ صحیح۔ اساں ہن تھوڑا اپنے گزارے مطلب چلایا۔ زبردست، ماشاءاللہ۔ شکر۔ بہت بہت اچھا ہے۔ اچھا، اے بھائی نال مرنڈے وی رکھے ہوئے نے؟ جی ہاں، مرنڈے شرنڈے نال، اس تو بعد گڑ نال رکھیا، ریوڑی آ، چنے ہن۔ اچھا، اچھا، اے گڑا نا کیا ریٹ آ؟ 200 روپیہ کلو دے رہے ہیں جی، اے اپنا پنجاب دا گڑ آننے آں تازہ۔ اچھا۔ بالکل تازہ فریش۔ اے کوئی دو نسلاں وچ نہیں، ایک چیز ہے اے؟ جی، اے اس نے گڑ ہے دوآ اپنا بکریاں والا، ڈنگراں والا۔ اچھا، ڈنگراں والا۔ ڈنگراں کالا۔ تے اے وی بیچنے ہو؟ اے وی بیچنے۔ ٹھیک، ٹھیک۔ اپنے 150 روپیہ کلو دے رہے ہیں۔ اچھا، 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 ماشاءاللہ جی، ٹھیک ہے، تساں اپنے اس ٹھیے پر جتنا ہوئی سکنا تساں کولوں آپ کوشش کرنے ہونا پے۔ اچھا، اے جڑے اساں اے پاپ کارن جے دسنے پے، جی ہاں۔ اے اتنے بنانے ہو روز، جلے ہور بکی رہنے تے ہور بنانے ہو؟ ہاں جی، اے تازے تازے اساں بنانے ہیں، جیوں جے بکنے نالوں نال پھر اساں بنانے رہنے ہیں۔ صحیح۔ یعنی کہ جس طرح ڈڈیال والے بندے بنا رہے، اساں اس طرح نہ کم کر رہے۔ بھائی ٹھنڈے ہوئی جان تے پھر ہاں جی، انہاں نوں مزہ وی نہیں رہنا۔ صحیح۔ پسند ہی کوئی نہیں کرنا۔ آنے جی ٹھنڈے آنے کھان نہیں ہونے۔ اساں چاہنے ہاں بندے بہت ڈیمانڈ کرنے پے نا، نالوں نال تازے تازے مال کڈنے۔ تے تساں روزانہ نی بیس اپر بنانے ہوسو نا، پچھلا مال تساں نہ بچنا ہوسی۔ جی ہاں، جی ہاں، جی۔ اس وجہ تھوڑے بنانے ہو کہ ایک بار نکلی جان۔ بالکل، بالکل، بالکل۔ صحیح۔ اتنی چیز تیار کرنے جتنے اساں بیچی چھوڑنے۔ صحیح۔ جی ہاں۔ تے باقی اے ہے کہ تساں اپنی اے چھترو نی رہنے والی عوام ہے یا ساڑے کچھ یو کے نے رہنے والے دوست بھیناں بھرا آئے سارے، انہاں کی کیا کوئی اینڈ اپ تساں پیغام دینا چاہسو؟ اساں بس سلام دعا دینا چاہنے ہاں۔ برائے مہربانی، بہت بہت ساڑی طرفوں سلام۔ تے باقی تساں نا تعاون کرن، جڑے خاص کر اتھے نے رہنے والے۔ جی ہاں۔ ٹھیک، بہت مہربانی، بہت شکریہ تساں نا۔ اے اوور آل تھوڑی جی ٹھیک ہے نا، ویو کری کنو، تے اے ٹھیک ہے انہاں نا۔ تے ماشاءاللہ محنت وچ عظمت ہے، محنت کرنی چاہیے بندے کی، چاہے او نکا جا ٹھیا ہے، اپنی دیہاڑ دسنے کہ میں 700-800 جڑا ہے نا، میں اپنا بچت کڈی کنا آیا۔ تے ماشاءاللہ محنت ہے، محنت وچ عظمت ہے، بندہ محنت کرے، محنت کرنا چاہیے نا۔ تے محنت کرنی چاہیے، محنت کرسو تے پھل پاسو۔ تے ماشاءاللہ انہاں نا کاروبار ٹھیک ہے۔ تے اے ماشاءاللہ انہاں کی اساں داد دینے آں کہ جنہاں نے ذہن وچ سی ماشاءاللہ بڑے لوک کنے انہاں کولوں مال، خود اساں کنے آں۔ تے اس چیز نی ضرورت وی سی۔ تے ماشاءاللہ اساں ایک باری پھر تساں دوستاں، بھیناں بھراں اگے گزارش کرساں، خاص کر چھترو نے رہنے والے نال لازمی تعاون کرو۔ غریب آدمی ہے، انہاں کولوں مال گھنیا کرو۔ تے باقی انشاءاللہ اساں ایک نئی ویڈیو نال ملساں۔ ہن اپنے میزبان نعمان شوکت کی اجازت دیو، ملساں ایک نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔